بسم اللہ الرحمن الرحیم۔ من سابقہ چیئرمین میونسپل کمیٹی شریف میانداد۔ مرچی ما 9 تاریخ کہ 9 اکتوبر 2025 ءَ ما اتکیں وزٹ کنگا ایئرپورٹ واٹر اسٹوریج ءَ۔ ادا کہ ما وزٹ ءَ اتکگاں، منی مخلوق تنیگے۔ شمارا معلوم ہے، 3 روچ پیسر بھی ما جی ڈی اے دپا احتجاج کتگا اور جی ڈی اے ذمہ داران ہمارا ہمیں یقین دہانی کو کہ ما 2 روچ توکا آپ دیں، لیکن ناکام بیتاں۔ اور زکے روچا پدا بھی ما گیٹ دپا نشتیں، وتی احتجاج ریکارڈ کو۔ ما آپ لوٹی، مارا دگہ ہچ نہ لوٹی، مارا آپ لوٹی۔ بلال، مئے علاقہ مردم منی دروازگے دپا کایاں، جنوزاں ما گریواں کہ مارا آپ بدے۔ منی دستا ہچ نیست، ما آپ داتے نہ کناں۔ منی کرا منی لوگ جندا بھی آپ نیست۔ اور ادارہ جی ڈی اے آ ہما وڑا مارا آپ دے گئے، ڈرپ چڑھائن گئے۔ یک مریض را چون ڈرپ چڑھی، قطرہ قطرہ آپ پیش داری، مارا ڈرپ چڑھائنی پدا رو دگہ نیمگا۔ انی ما ادا اتکگاں، معلومات کتا، شادی کورا چی جو ہرچ آپ پیداکیں، اے مزنیں ٹینکا جو اشی سرا بھی ما اوشتاتگاں۔ جی ڈی اے مزنیں ٹینکے، اشیا شادی کور ہمیں آپ پیداکیں، اشیا پورا گوادر شہرا چلائن گیا۔ دیہات دئی علاقے نہ چلائن گیا۔ گوادر شہرا اشیا صرف چلائن گیا۔ اور اشیا توکا پدا پرائیویٹ اور ادارے تقریباً 20 ٹینکر ڈیلی کہتے دا چی لوڑتا۔ آئی توکا 15 سرکاری ادارے نہیں گا، جو کہ آئین کس داشت بھی نہ کن۔ باقی چیزیں پرائیویٹ ٹینکر ہیں، آ بھی ما معلومات کتا، آ ذمہ دارانی اجازت سرا چست بہ گئے۔ نی ہمیں آپ جو گوادر شہر کے دیکھ بہ گئے اور پرائیویٹ ٹینکر بھی پیداکاں، ادا چہ چست کن گیا۔ اے شادی کور آپ انتظار بھی پورا روچ داں کہ شپ تک ایک کم وہ پنکھے چے تک کہتے پمپے نی اسٹارٹ کنا گڑا 3 گھنٹہ یا 4 گھنٹہ یا چہ زیادہ زیادہ 5 گھنٹہ چہ رند آپ کٹی پدا۔ اے کرائسس دور چو چون چلی، چون اے تنا مردمانی تنی کا ختم کنا، چون اے پریشانی ختم کنا۔ ما خدا را دستبندی کنے، ادا سیاست ما نہ کنے، ما دستبندی کنے شمے گوما کہ گوادر مخلوق کے سرا رحم بکنے۔ گوادر مخلوق کا شری سرا آپ بدیتا، ہچ نہ لوٹی ما دگہ۔ مارا آپ لوٹی انی۔ اے کرائسس دورا شما پرائیویٹ ٹینکر اور سرکاری ٹینکر ہم بند بکنے کم سے کم۔ اشیا چہ علاوہ 27 ٹینکر تئی کہتے میرانی ڈیما آ لئی ادا آ اے ڈور ہے، وشیں ڈور ہے اور ہمیں ایریا واسطہ آئی الگ لائن گیا۔ آئی توکا لتے 10 ویلر گاڑیاں، لتے ٹریلا گاڑیاں۔ خدا را یار، آپ سرا مکنے سیاست، آپ سرا اے پین وتی ایمان خراب مکنے، آپ ایمان ہے۔ اور آپ دزی کنگ اور آپ سرا کرپشن کنگ، خدا را اے چیزا بند بکنے۔ اگر شادی کور مارا آپ داں اور ڈسٹلیشن پلانٹ مارا گوادر شہر آپ پجائنی، تو ما چیا درکائیں، ما چیا روڈانی سرا پیداکیں، مارا ہچ شوق نہیں۔ ما رویں وتی لوگا نندے وتی چکانی کرا۔ مرچی منا شکیلیں اور دگہ سنگت کے دم اتکگیں۔ ما اے ادا حالات کے دیتگاں اور اے ٹینکر کے دیتگاں، منا سک افسوس بیتا کہ مارا اے ادارہ سنجیدہ نیاں، سنجیدگی سرا مارا آپ نہ دیاں۔ خدا را سنجیدہ ببیتاں اور سنجیدگی سرا آپ بدیتاں۔ گوادر عوام را چو مستائیں کہ گوادر عوام روڈانی سرا در بیتیں، گرم و جلا، پدا رندا گڑا ہر چیزے بھی آئی ذمہ دار ضلعی انتظامیہ، جی ڈی اے اور تمام ریاست اور حکومت بلوچستان۔ منت وار۔